بلوچستان اسمبلی دیما ایف بی کے شارٹ لسٹڈ امیدواراں بلوچستان اسمبلی دیما نندانک جتگ ءُ زہرشانی کتگ۔ زہرشانی کنوکانی گوشگ انت کہ مئے آرڈر دارگ بوتگاں۔ نندانک ءَ جتائیں ضلعاں سیادی داروکیں امیدواراں بہر زرتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ، درستیں شارٹ لسٹڈ امیدوارانی آرڈر ایکٹ 2019 ءِ درجہ جاری کنگ بہ بنت۔ نامداریں احوالکار امتیاز عالم ءُ وش نیوز ءِ چیئرمین احمد اقبال بلوچ ءَ نیشنل پارٹی ءِ سروک ڈاکٹر مالک بلوچ ءِ ہمراہی ءَ کوہ مراد ءِ زیارت ءِ تر ءُ تاب کتگ۔ اے درگت ءَ نیشنل پارٹی ءِ راہشون ءُ ذگری کمیونٹی ءِ پیشوا ملا برکت بلوچ ءَ اے مقدسیں جاہ ءِ بابت ءَ بریفنگ داتگ انت۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءِ سروکی ءَ پاکستان پیپلز پارٹی ءِ ڈویژن صدر ءُ جنرل سیکرٹریانی دیوانے بوتگ۔ دیوان ءَ فیصلہ کنگ بوتگ کہ تیوگیں بلوچستان ءَ بے نظیر بھٹو ءِ سال روچ ءِ درگت ءَ مراگش برجم دارگ بنت ءُ آ سہریں سلام پیش کنگ بیت۔ بلوچستان ءِ سروزیر ءَ گوشتگ کہ شہید بے نظیر بھٹو تحریک ءِ مزنیں راہشونے بوتگ۔ سبی ءَ کرسمس ءِ چست ءُ ایر بندات بوتگاں، بلے میونسپل کمیٹی ءِ نیمگا ملازماں انگت ءَ پگار دئیگ نہ بوتگ۔ پگار نہ رسگ ءِ سبب ءَ ملازم ڈپٹی کمشنر ءِ کارگس ءِ دیما نندانک جتگ ءُ زہرشانی کتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ کرسمس بندات بوتگ، بلے ما انگت ءَ چہ پگار ءَ زبہر ایں۔ باگ ءَ کروڑ کلدار ءِ ہرچ ءُ درج ءَ سئے واٹر سپلائی اسکیم ءُ آر او پلانٹ جوڑ کنگ بوتگ، بلے ایشی ءَ ابید باگ ءِ مہلوک تالابانی لیگاریں آپ ءِ ورگ ءَ لاچار اَنت۔ مہلوک ءِ گوشگ انت کہ واٹر سپلائی اسکیم منظور کنگ بوتگ، بلے ایشی فائدہ مارا رسگ ءَ نہ انت۔ ماشکیل ءِ ورناہیں لیبی 21می کرن ءَ ہم کرکٹ اسٹیڈیم ءُ دگہ بنکی آسراتی ءَ زبہر اَنت۔ ماشکیل بلوچستان ءِ پدمنتگ تریں دمگانی تہا ہوار انت۔ ماشکیل ءَ لیب ءُ گوازی ءَ دیمروی دئیگ ءِ بابت ءَ کس فکرمند نہ انت۔ ورنا وتی کمک ءَ وت ٹورنامنٹ برجم داراں۔ جوانیں گراؤنڈ نہ بوگ ءِ سبب ءَ ماشکیل ءِ لیبی جنجالانی آماچ اَنت۔ کوئٹہ سروس ٹرمینل ءَ پیسریگیں آئی جی پولیس ءِ نیمگ ءَ چہ کشتگیں 293 پولیس اہلکار واتر بحال کتگ اَنت۔ زانگ بہ بیت اے اہلکار معمولی نوعیت ءِ سبب ءَ برخاست کنگ بوتگ اَنت۔ پیسریگیں ایڈیشنل I جی جواد ڈوگر ءَ باز سال ءَ پد بلوچستان ءَ بے روزگاری ءِ پیش نظر جواد ڈوگر بلوچستان ءَ ٹرانسفر ءَ پد پیسریگیں آئی جی پولیس اہلکار بحال کتگ اَنت۔ بنجاہی سرکار ءِ رائٹ سائزنگ کمیٹی ءَ وزارتاں 30% اسامیاں کم کنگ ءِ سفارش کتگ۔ سفارشات وزارت سائنس ءُ ٹیکنالوجی، وزارت تجارت، وزارت ہاؤسنگ ءُ ورکس ءِ درگت ءَ انت۔ جارانک ءِ ردا وزارت قومی غذائی تحفظ ءُ تحقیق، متعلقہ ادارہانی رائٹ سائزنگ ءِ درگت ءَ سفارشات ہم پیش کنگ بوتگ اَنت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، ناشرکاری ءِ ہلاسی ءِ واستہ درستیں وسائل کارمرز کنگ بوگ ءَ اَنت۔ کابینہ ءِ دیوان ءَ وتی ہیال ءُ لیکہ درشان کتگ اَنت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، روچ پہ روچ ناشرکاری ویلاں گیشی بوان انت۔ کمیں روچ پیسر کوارج ءِ ارش ءَ چہ 17 سیکورٹی اہلکار شہید بوتگ۔ حکومت صوبہانی ناشرکاری ءِ ہلاپ ءَ کاروائی کنگ ءَ انت۔ آئی بی اے سکھر ءَ سالانہ کنووکیشن مراگش ءَ تران کتگ۔ پی پی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ، موسمیاتی بدلی مئے ملک ءِ یک مزنیں جیڑہ ءِ۔ پاکستان تیوگیں دنیا ءِ 10 نمبر ءَ انت، ہما کہ موسمیاتی بدلی جیڑہ ءِ دیمپان انت۔ مئے نودربر پاکستان ءِ پدریچ انت۔ جیکب آباد ءَ گوٹھ احمد میاں سومرو ءِ جاہمننداں گیس بندش ءِ ہلاپ ءَ زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکاں ٹائر مان داشتگ ءُ دگ بند کتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ زمستان ءِ بندات بوگ ءَ گوں گیس بند انت، گیس نہ بوگ ءِ سبب ءَ دار ءُ ایل پی جی گیس بہا زورگ ءَ لاچار انت۔ گار ءُ بیگواہیں شہری ءِ بازیابی کیس گوشدارگ ءِ نیام ءَ اسلام آباد ہائی کورٹ ءِ جسٹس محسن اختر کیانی ءَ ریمارکس داتگ، گار ءُ بیگواہیں کمیشن کار نہ کنت، بلکیں ایوک ءَ دھوکہ دئیگ انت۔ آزاد کشمیر ءِ گار ءُ بیگواہیں شہری مدثر خان ءِ بازیابی کیس ءَ آمید گس ءَ ڈی جی ایم آئی ءَ رپورٹ جم کنائینگ ءِ فرمان داتگ۔ جسٹس محسن اختر کیانی ءَ ریمارک داتگ، اے وڑیں کمیشن ءِ ہچ پائدگ نیست، ہما کہ کار نہ کنت۔ گڑھی خیرو ءِ واٹر سپلائی اسکیم 14 سال پد ہم بحال کنگ نہ بوتگ۔ 14 سال پیسر دمگ ءِ مردمانی ورگی آپی آسراتی واستہ واٹر سپلائی اسکیم منظور کنگ بوتگ، بلے 14 سال ءَ پد ہم اے اسکیم ناسرجم انت۔ چہ ایشی ءِ سبب ءَ دمگ ءِ مہلوک آپ ءِ واستہ تنگ انت۔ کانگڑا ءَ ساعتی ءِ زور ءِ گیش بوگ ءَ گوں ماہیگ ءِ لوٹ ہم گیش بوتگ۔ چٹیاری ڈیم ءِ ماہیگ بازار ءَ جوانیں وڑے ءَ بہا بوگ ءَ انت۔ ماہیگ ءِ تجی سانگڑا باز نامدار انت۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون عمر ایوب ءَ گوشتگ، ما لاچاری ءَ مذاکرات کنگ ءَ ایں۔ مئے مذاکراتی ٹیم ءَ وتی لوٹ پیش کتگ انت کہ زہرشانی نیام ءَ پی ٹی I کارندہانی ہلاپ اسنائپر گن کارمرز کنگ بوتگ۔ مئے 14 کارندہانی بیرانی تصدیق بوتگ، 200 ءَ چہ گیش پی ٹی I کارندہ گار ءُ بیگواہ انت۔ پیسریگیں صدر عارف علوی ءَ گوشتگ، تبدیلی آیگی انت، مہلوک ءِ امیت پدر انت۔ عمر ایوب ءَ مذاکراتی کمیٹی ءَ بوگ لوٹگی ءَ، بلے آ ضمانت ءِ پشت ءَ لگتگ۔ ملک ءَ یک کلدارے سرمایہ کاری نہ بوتگ۔ ملک ءِ جمہوریت ءُ آئین تباہ بوتگ۔ ملک ءِ زمین ءُ مال ءُ مڈی لٹ پل کنگ بوگ ءَ انت۔ قلعہ سیف اللہ ءِ سبزی منڈی ءَ ٹائر ءِ دکان ءَ سلنڈر تراکے بوتگ۔ تراک ءِ آسرا ءَ یک مردمے بیران ءُ دو مردم ٹپی بوتگ۔ پولیس ءِ ردا ویل ءِ پٹ پول برجاہ انت، چشکہ ٹپی اسپتال ءَ دیم دئیگ بوتگ انت۔ کوئٹہ ءِ نواحی دمگ تھانہ نیو سریاب ءِ مستونگ روڈ ءَ باربر شاپ سرا ناشناسیں مردماں بمبے دور داتگ۔ بمب تراک ءِ آسرا ءَ دو مردم ٹپی بوتگ۔ تراک ءَ چہ دمگ ءِ مردم ترس ءُ بیم ءِ آماچ انت۔ تراک ءِ ہال رسگ ءِ سرا پولیس، بمب ڈسپوزل اسکواڈ ءَ ہوار سیکورٹی فورسز ءِ ٹیم ءَ گوں رستگ۔ بلوچستان نودربر گلانی زہرشانی 28می روچ ءَ ہم برجاہ انت۔ بلوچستان ءِ طلبہ تنظیماں سرکار ءَ سئے روچانی الٹیمیٹم داتگ، اگاں لوٹ منگ نہ بیتاں، گڑا ما ترندیں ایکشن زوران ءَ ننداک ءَ ریڈ زون ءَ بریں۔ بلوچستان ءِ نادراہجاہاں او پی ڈیزاں گرینڈ ہیلتھ الائنس ءِ علامتی ہڑتال ءَ مروچی یک ماہ ءِ سرجم بوگ ءَ انت کہ تنیگا برجاہ انت۔ ہڑتال ءِ سبب ءَ سرجمیں صوبہ ءِ سرکاری اسپتالانی او پی ڈیزاں نادراہ جنجالانی آماچ انت۔ گرینڈ ہیلتھ الائنس ءَ اے ضمن ءَ لوٹ کتگ کہ اسپتال پبلک پرائیویٹ پارٹنرشپ ءِ ردا ہلائینگ ءِ فیصلہ دوبر زیرگ بہ بیت۔ الائنس ءَ اے ہم لوٹ کتگ کہ محکمہ جان سلامتی ءَ کانٹریکٹ ءُ ایڈہاک بھرتیانی فیصلہ دوبر زیرگ بہ بیت۔ بلوچستان ءِ دمگ قلعہ عبداللہ ءَ یک دگہ پولیو وائرس ءِ کیسے دیم ءَ اتکگ۔ چہ ایشی ءَ پد تیوگیں ملک ءَ پولیو کیسانی کچ 65 ءَ سر بوتگ۔ واکدار ءِ ردا بلوچستان ءِ ضلع قلعہ عبداللہ ءَ 1.5 سال ءِ چک ءِ تہا پولیو وائرس گندگ بوتگ۔